ای شکریہ ادا کیوہ تینا بلوچ قوم انا، تینا عزیز آتا، تینا قریب آتا، اور خصوصاً جتک قوم انا ہمے مخلص آ ورنا تا، ہمے سفید ریش تا کہ ہرا چھار دے نا ءِ تمام بلوچستان نا روڈ آتے تینا ایڑ کہ کرے بند کریر اور مخلوق ءِ دا پیغام تسو کہ نن کل اسٹ ان، ننا عزت، ننا ناموس اسٹ ءِ۔ مگر بدقسمتی ٹی ننا گڑاس غلامانہ ذہن پاس تا ہراتا ننا جتک قوم انا ہرانا کاٹم تیا کرے ریڑ تے تفینو، کنے اوفتیا افسوز مریک کہ داوسکان اوتا غلامانہ ذہن ءِ کہ نہ مذمت اس کریر نہ کرے دا احتجاج ٹی شامل مسو۔ مگر اوتے پیغام ایتنگ خواہوہ کہ بلوچستان ٹی رہینگوکا تمام بلوچ قوم انا سردار، نواب، میر، معتبر دا سانحہ نا مذمت ءِ کرے۔ ہمو نواب کہ ارے مذمت کرے اور لاتعلقی نا اعلان ءِ کرے اور پارے ہلبو داد سرعام ٹنگبو ٹکر ٹکر کبو، اوکا باوجود ہم ننا قوم انا ہمو کہ ریڑ کاٹم آتا تفوکو او کرے خاموش مسو۔ افسوس نا ہیت اسے کہ داوسکان غلامی نا زنجیر ٹی او تفوکو۔ سنگتاک، اگر نن قوم مختلف گروپ آتے ٹی نن تقسیم متونہ، اینو جتک قوم 23 ٹک ءِ، جتک قوم انا کس چھرو آ درینگ کتوکہ، اینو ظہور جمالزئی بریک، ای ظہور جمالزئی نا حیثیت ءِ پہہ مریوہ چوٹ سدھا کروکا نا کہ نا کاریم ءِ چوٹ سدھا کننگ اور دو سلنگ۔ نی بریسہ ننا نیاڑی تے کرے پنچ شش گاڑی ٹی اور 15 20 بندغ تو توفک نا زور اٹ ہفسہ دیسہ اور پاسہ کہ دا نیاڑی کنتو تینٹ بسنے، نی تینا شکل ءِ ہرک کوٹغ نا بج آنبار مونس اور ننا نیاڑی اسہ تعلیم یافتہ اسے، نے جتک نا خبر افک۔ جتک قوم اسہ بہادرو قوم اسے۔ انشاءاللہ تعالی ای شکریہ ادا کیوہ سی ایم بلوچستان نا، میر سرفراز خان بگٹی نا، آئی جی بلوچستان نا، خفیہ ادارہ غاتا، تمام سیکورٹی ادارہ غاتا کہ اینو چھار دے ٹی محنت کریر، ڈی سی کمشنر نا، اینو ننے نیاڑی بس اور انشاءاللہ تعالی نن تینا نیاڑی تو تولون، تینا نیاڑی آن حال احوال کرون و تمام حقیقت ءِ ننا مونان تخو اور ہر کس داٹی کرے انوالو ءِ، چاہے ہر ہمرو افلاطون اس مرے اور انشاءاللہ تعالی جتک قوم اود معاف کپک۔ ای جتک قوم آن اپیل کیوہ کہ کھرینگ اٹ کھٹورے، کھینگ اٹ کھٹپیرے۔ انشاءاللہ تعالی نن اسٹ ان، انشاءاللہ تعالی نن تینا دا نیاڑی نا بدلہ ءِ ضرور ہلون۔ ای بلوچ قوم انا شکریہ ادا کیوہ کہ واقعی عوام کرے سلیس اور تینا طاقت نا مظاہرہ ءِ کرے۔